مساء الخير عليكم، مرحبا بكم في حصة توت اوبسيون. حصة توت اوبسيون اليوم في ميجا كارت دو شيراغا. الور نفا حنديروا الحصة هذه اليوم ان شاء الله من هذا السيركوي دو سبور ميكانيك. واش رايكم سون بلو طاردي نشوفوا لو منو. شاهدوا في هذا العدد من توت اوبسيون روبورتاج على لو لونسمون ديال بيجو 4008. كما تشاهدوا موضوع الابواب المفتوحه عند سيما موتورز. وفي هذا العدد من توت اوبسيون روبورتاج حول واحد الكونكور على لا بريفونسيون روتيير. اختبار هذا الأسبوع يكون على متن سيارة فيات غراندي بونتو. بلا ما ننساو لا روبريك واش رايك في سيارتك، والنصيحة ديال القيادة. فوالا رانا دونك في لو كارتينغ تاع ميغا كارت دو شيراغا. على بالكم بلي لو كارتينغ سي لا بروميير، سي لا باز دي سبور ميكانيك لي بلو غران بيلوت او موند بداو بلو كارتينغ. كيما لو جون هذا اللي راهو يسوق دوكا اي سون ديفونو دي زارتون سينا اي دي ميكائيل شوماخر. اما الان رايحين نشوفوا انصامبل ليسي الاختبار تاع لا فيات غراندي بونتو. سي اون بيل ايطاليان اي باش كيما نقولوا نعطيو لها لوماج ا سون شارم ايطاليان. ديناها دون اون بلاص شارمونت où il y avait beaucoup de soleil, la mer était belle. وخرجنا لكم le reportage suivant. اليوم تقدم لكم اون ايطاليان، اون بيل ايطاليان، سياره طليانيه ماما اللي هي لا غراندي بونتو 2012. علاش 2012؟ سي با لاني كي امبورطونت، سي لو موديل 2012. حاب يقول ان 2012 لا فواتور ا سوبي ان ليفتينغ اكستيريور باين في لو بوكلي افون اي اون توش ان بو سبيسيال ا لاريير. C'est un véhicule qui aime bien le soleil, c'est un véhicule qui aime bien les balades, c'est un véhicule اللي يحب كيما نقولوا الخرجات حويسات soleil. C'est une voiture qui est donc ouverte sur la vie. Et ben احنا ثاني خيرنا une ville qui est ouverte sur le monde, c'est la ville de Tipaza. ورانا donc en plein في ضيافة la corne d'or تاع Tipaza. C'est un lieu magnifique, venez le visiter, vous n'allez pas être déçus. إذا كنت تحب ستيل الإيطالي فالغراندي بونتو الجديدة راح تتجاوب مع طموحك. يطلق عليها اسم بونتو 2012 لأنها عملت ليفتينغ واللي دخل عليها لمسات جمالية على الواجهة الأمامية وكذلك الخلفية. اللي يحوس يشري طوموبيل في هذا السيغمون جينيرالمون ما يخممش في لا غراندي بونتو، alors que c'est un véhicule qui se défend très bien. D'abord, c'est une européenne, elle a toutes les qualités d'une européenne, mais aussi sur le rapport qualité-prix qui est pas mal. Voilà, donc faut juste noter que le véhicule que nous présentons aujourd'hui, c'est un véhicule d'entrée de gamme, hein, c'est le produit d'appel, parce qu'il existe aussi donc d'autres produits, les عندهم donc le toit panoramique, les عندهم la climatronique, mais là donc c'est un produit d'appel. شكلها الخارجي يوحي بالطابع الإيطالي، بحيث أنها أنيقة وبخطوط رقيقة تبعث بالبهاء، واللي يجعلها جذابة بدون ما تعمل ضجيج حولها. لما نقعدوا نشوفوا في هذه السيارة نلاحظوا أنها مختلفة مع الطوموبيلات اللي يدخلوا في هذه الكاتيجوري، وهذا الاختلاف يكون عبر خطوط انسيابية. واللي زادها جمال هو هذاك الفستان الأسود اللي لبسته السيارة لما عرفت أنه حصة توت اوبسيون جات تصورها. شكلها الخارجي يوحي بالطابع الإيطالي، بحيث أنها أنيقة وبخطوط رقيقة تبعث بالبهاء، واللي يجعلها جذابة بدون ما تعمل ضجيج حولها. سيارة تحب الرومانسية، كما أن شخصيتها تميل إلى الخرجات العائلية،
ومع الأصدقاء خاصة لما أشعة الشمس تكون في الموعد. وتجدر الإشارة إلى أنه الغراندي بونتو احتفظت بنفس الشاسي، وبالتالي نفس الراحة في الجلوس بالنسبة لركاب الأماكن الأمامية ولا الخلفية. هذا الموديل يتباع عند سودي اوتوموتيف بسعر 119 مليون، ويعتبر هذا الطراز هو الأولي، لكن يبقى مجهز بعدد كبير من لي زوبسيون. على سبيل المثال لا كليم، لا ديريكسيون اسيستي واللي مجهزة بلمسة سيتي، واللي من شأنها أن تجعل الفولون أكثر خفة مما يسهل عملية الركن أو الستاسيونمون. توش سيتي هذه اللي عندهم فيها تعرفوا شنو هي. ديجا لا ديريكسيون تكون ديجا اسيستي اون الميم، كي نعبزوا على لا سيتي تولي لا ديريكسيون خفيفه على خفيفه. سي بيان بور لو ستاسيونمون نيس با ميدام اي ميدموازيل. في سلسلة التجهيزات نوجد كذلك لي زيرباك، لي فران ABS، زجاج بالقفلة في النوافذ الأمامية، وكذلك لي فيتر تانتي. بعبارة أخرى حتى حاجة ما تنقص عند الغراندي بونتو ايزي مقارنة مع الثمن. هذه السيارة مجهزة بمحرك بنزين أو إيسانس DL 77 حصان، واللي هي قوية بحيث لاحظنا أن السيارة فيها لا ريبريز في المدينة. أما في الطريق السريع لاحظنا قوة اندفاع لا بأس بها وستابيليتي مليحة. لو فريناج هو كذلك مليح، خاصة فيما يتعلق بما يدعى لو فريناج ستيك. ماشي هذا برك، كما انه حصة توت اوبسيون حبت تشوف اذا كانت السيارة عندها شاسي ديناميكي، ولهذا السبب عملنا بعض المناورات واللي من خلالها البونتو بينت قدرات محترمة. الفيات بونتو تباع بغارونتي ديال عامين فيما يخص لي ديفو دو فابريكاسيون، وضمان تاع 3 سنين فيما يخص الصبيغة، و8 سنوات ضمان كونتر الصديد. Et tout ça à un prix compétitif, moins 2 200 000 dinars, 119 millions et quelques poussières. Buongiorno Maria, gli occhi pieni di malinconia. Buongiorno Dio, lo sai che ci sono anch'io. لماذا سيارة شيري من أكثر السيارات مبيعاً في الجزائر؟ نستعمل أفضل التكنولوجيا الألمانية. سياراتنا تمتاز بالجودة والصلابة. نبدع في تصاميمنا. واكثر من هذا، مجمع معزوز الموزع الرسمي لعلامات شيري يضمن لكم خدمة ما بعد البيع ويوفر لكم قطع الغيار الأصلية. وزيد أكثر، مجمع معزوز يمكنكم من الحصول على سياراتكم شيري عن طريق القرض وبدون فائدة. شيري، إبداع بلا حدود. سمعتوا به هذاك اللي دار لا كورس وحده جا دوزيام، هكذاك صارت لي انايا. دونك راني في البوديوم، انا واجد جبت لا بريمير بلاس الى لا دوزيام. دوك هاتيك نروحوا نشوفوا ان روبورتاج اللي درناه افيك لاجونس تي بي دبليو ا. داروا دونك ان كونكور دو كرياسيون اللي وجهوه لي زاماتور تاع اللي يديروا لا فيديو، ثانيك اللي يديروا لي ماكيت تاع لا بريفونسيون روتيير. وانما لا بارتيكولاريتي تاع لو كونكور هذا سي كي يدخل في السلامه والامن على الطرق، لا بريفونسيون روتيير كيما قلتها ديجا، مي با بور لي ميور كيما نقولوا كرياتور، مي بور سولوي كي لا ميور ايدي باش نساهموا كاع كيما رانا باش نقصوا من هذه الكارثه هذه اللي راهي تصرى في الطريق. فيتيير
la principale cause des accidents de la route était la vitesse au volant. Donc cette année, nous, on s'est concentré sur ces gens-là justement qui font de la vitesse. On sait qu'il y a deux types de personnes. Il y a des personnes qui font de la vitesse parce qu'ils sont en retard, parce qu'ils veulent arriver vite au boulot ou à l'école ou je ne sais quoi. Et il y a des personnes qui font de la vitesse parce que pour eux c'est une montée d'adrénaline et en fait ça donne des sensations fortes. Et nous on a choisi de s'adresser à ces personnes-là qui considèrent que faire de la vitesse c'est un jeu, que voilà, cette montée d'adrénaline en fait justifie tout finalement. Alors que non, parce qu'il y a un phénomène qu'on observe de plus en plus souvent, notamment sur internet, sur Facebook par exemple, où on a des gens qui filment leur tableau de bord, qui font du 270 et qui filment leur tableau en se vantant de ça auprès de leurs amis, ou qui sont tout fiers de dire qu'ils ont fait Oran Alger en 2 heures et demie. Et c'est ce genre de personnes à qui on compte s'adresser, parce que dans leur tête, et je pense qu'il y a des personnes comme ça qui nous regardent maintenant, dans votre tête, en fait, vous êtes convaincu que vous savez très bien conduire, que vous maîtrisez tout à fait votre véhicule et que vous contrôlez tout. Malheureusement, il y a beaucoup de gens comme vous qui pensaient tout maîtriser et qui ont fini par se tuer, voire pire, tuer leur famille ou des personnes qui avaient des familles et qui en sont mortes. Malheureusement, on ne peut pas tout contrôler. Alors le concours en fait, ne s'adresse pas qu'aux professionnels. Il s'adresse aux professionnels ou amateurs qui maîtrisent... en fait, il y a deux catégories. Il y a une catégorie print et une catégorie vidéo. Vidéo amateur, vidéo via mobile ou 2D ou en 3D. Et ce que nous jugeons, c'est pas plus la qualité d'exécution. C'est pour ça que les amateurs aussi peuvent y participer, mais plus la pertinence de l'idée qui a été mise en avant et du concept choisi. Le concours a commencé le 30 mai. Il a été prolongé jusqu'au 30 octobre. Donc il y a deux catégories, il y a 5 gagnants par catégorie. Le premier gagnant de chaque catégorie verra sa campagne publiée à l'échelle nationale, donc qui sera cette campagne de sensibilisation. Il aura aussi droit à d'autres cadeaux, comme pour la catégorie vidéo par exemple, un appareil photo professionnel, ou pour la catégorie print, le premier prix est un ordinateur aussi professionnel. Et si vous voulez tous les détails en fait sur les cadeaux ou comment fonctionne le concours, je vous recommande vivement d'aller sur le site www.tvwajazz.com pour avoir toutes les informations en fait par rapport au concours créatif. Je demanderai en fait à toutes les personnes qui regardent cette émission, même si elles pensent qu'elles ne sont pas forcément douées pour développer une campagne, ça a l'air compliqué quand on le dit. Mais comme j'ai dit tout à l'heure, on s'adresse aussi aux amateurs, ce qui nous importe le plus, c'est l'idée. Donc je vous demanderai juste de visiter le site internet et de consulter le brief créatif. Peut-être que vous allez avoir une petite idée qui, d'après vous, voilà, peut toucher certaines personnes. Donc même si vous n'êtes pas totalement convaincu de participer à ce concours-là, allez au moins jeter un coup d'œil au brief créatif. Je suis sûre que ça va vous inspirer et dites-vous qu'une idée peut sauver des vies. تشرع شركة تيما موتورز في إطلاق برنامج الأبواب الكبيرة المفتوحة Les Grandes Portes Ouvertes. هذه الأبواب المفتوحة تتواصل حتى آخر يوم من شهر ديسمبر القادم، والتي من خلالها يمكن الاستفادة من تخفيضات وعروض على كل التشكيلات. كما علمت حصة توت أوبسيون أن هذه التخفيضات قد تصل إلى 50 مليون سنتيم. لماذا سيارة شيري من أكثر السيارات مبيعاً في الجزائر؟ نستعمل أفضل التكنولوجيا الألمانية. سياراتنا تمتاز بالجودة والصلابة. نبدع في تصاميمنا. واكثر من هذا، مجمع معزوز الموزع الرسمي لعلامات شيري يضمن لكم خدمة ما بعد البيع ويوفر لكم قطع الغيار الأصلية. وزيد أكثر، مجمع معزوز يمكنكم من الحصول على سياراتكم شيري عن طريق القرض وبدون فائدة. شيري، إبداع بلا حدود.
Ça change شويه الواحد كيدير الكارتينغ avec une berline dans un circuit de karting, ça change les repères ماشي كيف des fois les virages sont un peu serrés. دوكا تيك نروحوا لتيك جده وين حصه توت اوبسيون راحت جربت لا بيجو 4008 اي بان وي لو 44 نتاع بيجو اي خديناه ودرناه في واحد دي سيتوياسيون شويه واعرين في الجبال تما على بالكم كومون كو سا سباس في الاعالي تاع تيك جده. سيتي تري تري بو دابور انا بوكو ايمي عجبنا البلاصه هذيك داير رايحين نوليو كيما نقول لك او نانكونيتو اي جبنا لكم لو ريبورتاج سويفون اي بي لو بوفر فيكول اون لا مي كيما نقولوا رue d'épreuve ورايحين نشوفوا كيفاش لو ريزولتا كان اسكو ربح ولا ما ربحش نديروا له الكاشي ولا لا. الي بون روت. بيجو الجزائر تزودت بسيارة جديدة واللي هي 4008. الانطلاق كان من مقر بيجو في الدار البيضاء والاتجاه كان ولاية الدويرة.